السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ من شمئے کستر صابر رحیم۔ مروچی ویڈیو ءِ تہا لہتے نوکیں نوار و لہتے نوکیں سوتانی بابت ءَ گپ کنیں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءَ بے حال مبئے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ۔ درست ءَ چہ پیسر ما گپ کناں بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ بزاں کہ ساجد گل ءِ نوکیں سئے سوت زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ دوستیں مادر ءِ ہاک ءِ بو، ندر پہ استاد وحید و علی بخش دشتیاری ءِ نام ءَ۔ اولی سوتے دوستیں مادر ءِ ہاک ءِ بو، شاعر علی بخش دشتیاری، طرز استاد حسنی۔ دومی سوتے موسمیں وشے، شاعر جمال بایا، طرز سمیر رحیم۔ سیمی سوتے دل ءَ مدئے پہ واہگی، شاعر عارف نور، طرز ساجد گل۔ اے و بیتاں ساجد گل ءِ سئے سوت و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ سیف بلوچ ءِ نوکیں یک سوتے زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ اے سوت ءِ نام انت جان و جگر، ندر پہ نمیرانیں زبیر اسلم ءِ نام ءَ، شاعر خدا داد مستانہ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ وہاب دیدگ ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ آجوئی ءِ سلام، ندر پہ ہما سرانی نام ءَ کہ پہ گلزمین ءَ ندر بوتگاں، شاعر اے بی بلوچ۔ و اے سوت ءِ تہا زیمرکار جاوید نیاد، بینجو طاہر مولا بخش، ردم عارف حضور، میوزک و مکسنگ جاوید نیاد۔ و ما دیمترا گپ کناں بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ نیامت کریم ءِ ہم نوکیں دو سوت زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ ہیال ءِ آدینک، ندر پہ دیدگیں باسط فرہاد ءِ نام ءَ۔ اولی سوتے ہیال ءِ کوریں، اکرم اکرام ءِ شعرے۔ دومی سوتے یاد ءِ کسانی ءَ، خالد داد ءِ شعرے۔ و اے دوئیں سوتانی تہا میوزک جاوید نیاد، بینجو طاہر بلوچ، ردم عارف حضور، نل نومی بائی، ریکارڈسٹ و مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ، ہاسیں تعاون فرید شاہ، سلمان فتح، سیٹھ سہیل رند۔ و دیمترا ما گپ کنیں بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، ہما کہ تعریف و توصیف ءِ ہچ محتاج نہ انت۔ جی ہو، ما گپ کنگا ہاں حفیظ علی بلوچ ءِ نوکیں یک سوتی ءِ بابت ءَ۔ حفیظ علی بلوچ ءِ نوکیں یک سوتے زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ من ترا شاگیں گوانزگ ءَ چنڈینت، شاعر اختر دوست۔ و دیمترا ما گپ کناں سی پی ایل کرکٹ سانگ، بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ جیہند فقیر و منصور بلال ءِ نوکیں یک سوتے زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ سی پی ایل کرکٹ سانگ ءِ تہا اسپیشل تھینکس فیصل صابر، جاوید منداد سپر مارکیٹ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ راشد سبز ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ پل سالونک، شکیل و یونس ناز۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ جمعہ بلوچ ءِ ہم نوکیں سئے سوت زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ۔ و اے سئیں سوتانی سرحال انت دل ءِ واہگ، ندر پہ میر انور ءِ نام ءَ۔ اولی سوتے من نزانتا اے وڑا، شاعر سلام حمل، طرز جمعہ بلوچ۔ دومی سوتے دپا شیرکنیں، شاعر میر انور، طرز جمعہ بلوچ۔ سیمی سوتے بیگاہ جیگا، شاعر شوکت ہمراز، طرز جمعہ بلوچ۔ و اے سئیں سوتانی تہا میوزک استاد شوکت سفر، بینجو فرہاد بلوچ و نصیب مزار، ردم لالا عثمان، سروز عارف مزار، بانسری نومی بائی، مکسنگ عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ ناز اسٹوڈیو پنسنی۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ انور رحیم ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گل ءِ گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ۔ چاپ و نازینک پل سالونک نعیم وحید، شاعر سرور داؤدی، طرز انور رحیم۔ و اے درستیں سوت شمارا وشملے کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔ اللہ ءِ میارے۔